مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. بالخصوص قابل قدر إمام قديم خالبان، السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. جزاكم الله تعالى في الدارين. الله تبارك وتعالى سكن حمد و ثناء ام رب کریما اس توفیق رفیق و رتا کس گئی تم سے جسیت مقدس گرس اندر جمع درود و سلام وسلم برزات حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم یہ اندس داغدار امتی شر رحمت سن حضرات اولیاء کرام بزرگان دین علماء صالحین کاملین ایمو یت اسلام صابری کر اور اللہ تبارک و تعالی کرن اس تمام ایمان کامل عطا صحت و سلامتی عطا ہدایت حفاظت عطا یم یت حاضر سبجت خدا سند سیات مقدس دینس کند رچ بوزن الحمد شریف قرم تحبرکن تلاوت سورة الفاتحة قرآن کریم چھ سری پرن مگر کامیاب قرآن پرن بول تو بوزن بول چھ سر یو سواب قرآن سچ سچ پیغام قرآن تی بوز آخو سواب قرآن دیم کیا شو سواب قرآن شو یہ ہے کان پر کان سور حفظ کرن پت روز پران تلاوت روز کران الحمدللہ ثواب امس مگر امی پیغام کیا شو ونن کیا شو گسان حضرت عبداللہ جل شانہ پنن بندن یمس فکر طور تمی پور اصل قرآن ثواب سے سوری ہے کنتین مگر پیغام دیکھنا ہے کہ قرآن کا پیغام اس لیے الحمد شریف سے استمام پران الحمدللہ الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. آج سورۃ اندر شو خدا اسم تعریف تھی حمد اور خدا اس متعلق عقیدت بیان کہ رب کریم سند اختیار تو شان کیا چھو اور آت منش بندن خطر نصیحت تے رب کریم چھو ورے حشنما اہدنا الصراط المستقیم. حالانکہ اتھ پر سون مزاج چھو سون ذاتی مزاج اکیت گوس آسن سانی مزاج اتھ پر لک اس کس دور اس میں گسان چھو اہدنا الصراط کا یا رب العالمین خدا اچھاو پانے نہیں بات مگر خدا ان کیا فرمو فرمون مینو بندو تو ہے جو منگل اہدنا الصراط المستقیم صراط المستقیم صراط مستقیم بعد فرمون بروکن تشریح صراط الذین انعمت علیہم یہ شو قرآن کریم سور یات من قرآن کریم تفسیر تو شو ترجم سی من موجود بدایا اچھا تہنز بات یمن پہ چھ انعام سورہ نساس مجبت رب کریم فرماوان انعام کمن پٹاو کرنا انعم اللہ علیہم من النبیین خدا ان کو انعام نبیین پر والصدیقین بے قرن صدیقین پر والشہداء بے قرن شہدان پر والصالحین بے قرن نیکن اولیان پر نماز مندر شو اللہ تعالیٰ اس توجہ دیا نوان آت چیز اس کن کی تون تعلق کے من سید گزاؤ سو اگر تو اس صراط مستقیم چھو ضرورت تل کیا چھو تل ضرورت من النبیین صراط مستقیم امیس ضرورت آئیس امیس مثال چھو امیس پلو آئیس ضرورت سگس کریان دکان اس پر کات کر دیو پلو چھو تشو پلو آنے تشو کریان دکان اس پر کس پر تشو بان آنے تو یہ کسو کپر دکان اس میں اہن حظ مثال تشو گھر خطر بان وان آنے تو یہ کسو کپر دکان وہ اس بان ہے ایمیز گیسو
یِمن چیٖزن منٛز کیازِ چھِ اَسہِ عقل روزان أسۍ گژھو نہٕ ہیٚمِس ییٚمِس نِش کِہینۍ. یِہوے چھُ اکھ چھِ عقلِ معاش، بیاکھ چھِ عقلِ ہدایت. معاشس منٛز چھِ أسۍ سٲری کامیاب چھُنہ، سارنٕے چھُ تگان بازر گژھُن، کَتہِ کیاہ میلہِ توٚت چھُ واتان. صراطِ مُستقیٖمس مُتعلِق چھُنہٕ اَسہِ توجہ، صراطِ مُستقیٖم کَتہِ میلہِ تہٕ کِمن سۭتۍ میلہِ. أسۍ چھِ پَران سٲری. نفر اکھ اوس کپوٲرِس اَندر، کپوار ڈِسٹرک کپوور، ژیٖر ییٚلہِ یہِ گرٕ آو نِماز پٔرِتھ، أمۍ کٔرۍ بَچہٕ جمع، دوٚپنَس ہے گوٚبرو یِتھ پٲٹھۍ آز چھِ جماعت اکھ درٛامٕژ تہٕ اَسہِ کوٚر مولوی صٲبن واز، دوٚپُن یِمن سۭتۍ ٲسۍ زیو نہٕ گژھان کِہینۍ تہٕ محفوٗظ روٗزِو. دوٚپنَس کٕم؟ دوٚپُن بریلی وٲلۍ. بریلی وٲلۍ چھِ درٛامٕتۍ، اس لیے بریلی والٮ۪ن سۭتۍ نیرزیو نہٕ. پَتہٕ ووٚنُس نہٕ أمۍ بابت، ییٚلہِ یِمن اولادن وونُن، اولاد ٲسۍ اورٕ یور سَمجدارٕے ماشاء اللہ، پٔرۍوٕنۍ ٲسۍ، پَران ٲسۍ. دوٚپُن ہے بابا ژےٚ چھا پاے بریلی وٲلۍ کٕم گٔے؟ دوٚپنَس نہ. دوٚپنَس بریلی وٲلۍ گٔے یِم دُروش دُرود حضوٗر پَران، یِم ختمات معظمات پَران، یِم اولیایہِ کِرامن ہُنٛد احترام تھاوان. دوٚپُن ہے تیٚلے چھِ أسۍ تہِ، اگر بریلی وٲلۍ یِم ٲسۍ تیٚلہِ کٕم چھِ؟ یِتھٕے پٲٹھۍ تَریو تُہۍ فِکرِ أمِس بابس ییٚلہِ اِنٹرٛوجَکشَن دِتُکھ کہِ بریلویت کیاہ چھِ، ییٚمۍ تہِ ووٚن پانے أسی چھِ تیٚلہِ، کیازِ دروٗد حضوٗر چھِ أسۍ پَران، ختم چھِ أسۍ پَران، آستان چھِ أسۍ گژھان، زیارت چھِ أسۍ کران، وسیٖل چھِ أسۍ مانان. دوٚیمہِ دۄہ ییٚلہِ یہِ گوٚو پَتہٕ کیاہ ؤنۍ یہِ مولوی صٲبُر جواب؟ یِتھٕے پٲٹھۍ أسۍ چھِ سٲری الحمد شریٖف پَران اِہدِنَس صِراطَل صِراط الَّذِیٖنَ اَنْعَمْتَ عَلَیْہِم غَیْرِ الْمَغْضُوبِ عَلَیْہِم. منٛگان چھُ خۄدایا، خۄدایا اَسہِ تھاو صِراطِ مُستقیٖمَس پٮ۪ٹھ. صِراطِ مُستقیٖم چھِ تِم یِمن پٮ۪ٹھ ژےٚ انعام کوٚرُتھ. بہٕ چھُ فرمان رَبِّ کریٖم تُہۍ ٲسۍزیو منٛگان غَیْرِ الْمَغْضُوبِ، خۄدایا یِمن پٮ۪ٹھ ژےٚ غضب کوٚرُت، تِہنٛزِ وَتہِ نِش تھٲیزِ دوٗر، وَلَد دالیٖن، بیٚیہِ یِم ژےٚ گُمراہ کٔرِتھ ہیٚکۍ تَمہِ نِش تھٲیزِ. مگن چھِ أسۍ صِراطِ مُستقیٖم خۄدایَس، مگن پَکان چھِ غضبہٕ والٮ۪ن سۭتۍ. مگن چھِ صِراطِ مُستقیٖم، مگر پَکان چھُ گُمراہن سۭتۍ. یہِ گُمراہ کُس چھُ؟ دیکھنا یہ ہے، اَتہِ چھِنہٕ کُنہِ تنظیٖمُک کٲنٛسہِ فردٕ سُنٛد ناو ہیٚنٕچ ضوٚرتھ، اَتھ چھُ اَکُے چیٖز دوا، سُہ گوٚو تُہۍ کٔرِو کہِ تِلاوت قۄرانی کٔرِو. کیٛاہ کٔرِو تِلاوت؟ کیٛاہ چھُ کَرُن؟ قۄرانی. حدیثِ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھُ حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلمو بَنٲوۍ کیٚنٛہہ رٕخ، اکھ رٕخ بَنٲوٕکھ کھوورِ، بیاکھ بَنٲوٕکھ دٔچھنہِ، بیاکھ بَنٲوٕکھ سیٚودُے. پَتہٕ فرمووُکھ صحاباو ییٚمہِ سایڈٕ تہِ چھِ یہِ شیطان سٕنٛز وَتھ، ییٚمہِ سایڈٕ تہِ چھِ شیطان سٕنٛز وَتھ، یِمن وَتن پٮ۪ٹھ شیطان بِہِتھ. ہاضا صِراطی مُستقیٖم، اے صحاباو یہِ چھِ میٲنۍ وَتھ، یُس اَتھ پٮ۪ٹھ پَکہِ یِہوے چھُ صِراطِ مُستقیٖم. أسۍ کیاہ منٛگن خۄدایَس؟ اِہدِنَس صِراطَل مُستقیٖم. چھُ کیاہ صِراطِ مُستقیٖم؟ دوٚپِو صِراطِ مُستقیٖم چھُ حضرتِ رسول اللہ صلی اللہ علیہ وسلم. نبی کریم صلی اللہ علیہ وسلمن ہٕنٛز ذات کیاہ چھِ؟ وۄنۍ ؤنِو تُہۍ، زیادے پَہنَس گژھِ واضح آسُن قۄرانہِ کریٖمَس منٛز کَتہِ چھُ رسول کریٖمٕے چھُ صِراطِ مُستقیٖم. اللہ تعالیٰ فرمان یاسین والقرآن الحکیم اِنَّكَ لَمِنَ الْمُرْسَلِينَ عَلَى صِرَاطٍ مُسْتَقِيمٍ. یہِ چھا لیکھِتھ؟ ییٚتہِ چھا لیکھِتھ؟ یہِ کَتھ کٔرزیو، کیاہ نام ہے اس علاقے کا؟ چھترہامہ. آپ کے پاس قرآن ہے، کوئی مولوی آپ کو ٹھگ نہیں سکتا، کوئی مبلغ آپ کو. اگر تُہۍ ٹرن پٮ۪ٹھ روٗزِو، اگر تُہۍ کٲنٛسہِ ہِنٛدِس روب دَبَس منٛز روٗزِو، گویا کہِ تُہنٛدِس ہِدایتَس تہٕ ایٖمانَس ہیٚکہِ نۄقصان وٲتِتھ. اگر تُہۍ تہِ جُستجوٗ کٔرِو کہِ خۄدایا اَسہِ تہِ گوٚژھ ایٖمان گژھُن نصیٖب، تو آپ کو اس کے لیے ضروٗری ہے کہِ جو بھی مولوی تقریٖر کَرے، اس مولوی کی تقریٖر کو جو ہے آپ قرآن و حدیث کے تحت خود بھی تھوڑا تھوڑا پرکھیں. یہِ وَننہٕ بہٕ تُہۍ پٔرکِو کَمپٕلیٖٹ، عٲلِمَس برونٛٹھ ہیٚکِو نہٕ نیٖرِتھ، مگر کَم از کَم یوٗتاہ تہِ گژھیو تۄہہِ فِکرِ تَرُن قرآنَس منٛز چھا
کنہ. تو صراط مستقیم اللہ تعالیٰ فرمان یاسین والقرآن الحکیم قسم چھم قرآن حکیم انک لمن المرسلین میان حبیبہ تشک رسول اللہ علی صراط مستقیم تیوک صراط گویا کہ صراط مستقیم کس چھو اوے آو سورہ نساء من النبیین انعام کور خدائن کے من صراط مستقیم تہذ بات پت فرمون سنس چٹس حبیبس خاص فرمونس انک لمن المرسلین علی صراط مستقیم. نبی رحمۃ صلی اللہ علیہ وسلم فرمون بگر چاہے ان ھذا صراط مستقیما فاتبعوه دبن یہ مین صراط مستقیم ان چی اتباع کرو. چھو کیا صراط مستقیم یم ساتر اسی وچھو صراط مستقیم صراط چھ ونا وت یہ وت چھا یہی وت مراد یمن وتن اس پکان چھ کن بیہ کی وت ونن چھ وت مگر ات چھ مراد وت ات چھ مراد حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم ہندس ون متس پہ پکن عمل کریں پن حرکات و سکنات بناون حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم ہند فرمانن تحت ات نیران کہ عقید اس دینس مز چیز خاص اخ چیز عقید دویم چیز عمل عقید عقیدہ اور عمل اور گنکس چیزس یہ اہمیت کھا تبتبی فکر ثن یم دینی خدمت کران امن سارن اتفاق کہ گڈیچ اہمیت اس اسلام من سقیدس سات مگر امی مطلب عقید کس انتظار من ترو عمل عمل تاو کنٹینیوسلی جاری نماز تاو جاری اخلاق تاو جاری کردار تاو جاری ذکر و اذکار تاو جاری نیک اعمال تاو جاری مگر زیادہ پانس اگر 100% کھان چیز تین من 90% توجہ دن کت کن ماشاء اللہ ون بھائی کت کن عقیدس کن عقید کیا مطلب سوچن عقید کیا عقید اصلی یت ونان عالمانہ زبانی من ضروریات دین کیا ایتس کالس نکان ضروریات دینک اقرار کرے تیس کالس سے مسلمان ضروریات دین مطلب شارٹس من نمبر اک خدا مانن وحدہ لا شریک خدا مانن وحدہ لا شریک یہ خدا وحدہ لا شریک کس پہ ترقی گئی مثال وحدہ لا شریک شریک معنی گو خدا سندس وحدنیت مز رلاو شریک کرو شرکت مز تھو حصہ دار بناو شریک معنی کیا گو حصہ دار بناو مثال کر بہ تیارت حصہ دار کت پہ بنان فار ایگزامپل یہ محل یم محل من دو نفرو زمین ایٹ اے ٹائم اکوئی زمین ہتک اڑ تہ دت پونس بیک تہ دت پونس یم بنائے پانے شریک یم کیا بنے رب کریمس متعلق یم یم ساتن یہ زمین کنن نہ ہک کنت ایتس کالس یمن کیا گھس پانے اتفاق یہ وجہ چھ اللہ تبارک و تعالی چھ وحدہ رب کریمس اگر کھا کام کرن اس تمس کا شریک یعنی کہ خدا اس ون کا خدا یہ کام چھ کرن کس کر کہین اس کو کرنا ہے کیازکہ تمس شریک امی واضح معنی یہ کیسا خدا اس ورائے سہ انڈر کمس خدا کمس بربان عقید توحید ضروریات دینس من گس نمبرس پہ عقید توحیدس پہ کاربند روز عقید توحید معنی گو خدا مانن وحدہ لا شریک تمس کہان شریک ٹھیک ہے مگر آز مثال اولیاء کرام خدا شریک چھ نہ سوچو آپ کو سوچنا ہے اولیاء خدا شریک نبی خدا شریک
گژھو کٲنٛسہِ بُزرگ گٔژھِتھ دَپان ہے أمۍ کوٚر شِرک. The first of all, you should find what is the definition of shirk. Pehle definition of shirk ko dekho. What is the ground of shirk? Shirk ki had kya hai, uska maidan kya hai, wo aap dekho pehle. Ye kya agar is usho kushis prah chai takriir usun banan. Ke aksar o beshtar ush mein iske zor asma. Lukshit tanzima sach iman sach kamay paanas. یہ میں ہمیشہ بولوں گا ایتس کالس بہ زندہ روز تیتس کالس روز بہ یہ کت ون لک ون مین تنظیم گھس نو بدنام گھس ایمان مرت نو تات نو پروائے ٹھیک حضرت صاحب گھس نو بدنام گھسن کی. تو ہمارا کہنا یہ ہے کہ اللہ تعالیٰ چھ وحدہ شریک لیکن امس شریک ولی أزکس دورس من نم نمت مولوی تقریر کران ات پہ او آستان گھن والا شرک کا چھ کر شرک معنی گو یل کھان چیز آس تک مز شریف خدا تہ دی بیا بہ دم تہ مثال خدائس کت آستان آستان معنی گئی قبر اس ادبن ونان ولین ہندن بزرگن ہندن انبیان ہندن قبرن کیا چھ ون آستان شریف دریہ روضہ یم لفظ یم قبر خطر استعمال یم کرنے احترام تو ونان چھ خدائس کتت قبر خدا مرا گوڈنیک چیز یس ون ولین ہندس آستانس پہ گھن شرک امیک مطلب یہ ون نمبر اخ کور امی شرک ام بنو خدائس تہ قبر ام کور یہ عقید پت کہ خدا تہ مر سس قبر من یہ غلط بات پہلے آپ سو مرنس من خدا شریک کھا تھی ون وٹ کھان یل مرن چھوئی خدا تو شریک کس بنس اللہ کو مرنا ہے تمام انتقال کر انبیاء اولیاء ملائک اولیاء ساری کر مگر انتقال کرنس اس کیا ون اس اہل سن اس کیا دان ات پہ سٹرس وجہ چھ یہ کہ اس ون نہ ضروریات دین چھ مانن ضروریات دین چھ اپ ضروریات دین چھ واریا زہ وچھ میں اکثر و بیشتر می دی گئی تبلیغ کرن بے واسن یمے دہ بہ وری امن بہن ورین من وچھ میں اکثر تو کھسو ات پہ وچھ رس انٹرنیٹ اس پہ لوک تراون سری تقریر می وچھ نہ لوک کرے نی تقریر ات پہ ہے ملائکن پہ کت پٹ انو ایمان بہ گیس یہ حجن اکہ دہ تقریر کرنے تک ون ہے مولوی صاحب یہ تعلیم یافتہ یہ کرو تھوڑا سوچ سمجھ تقریر پہ کر میں تقریر سے کات اک یہ ونتو ملائک ہورن سی خاندر کران کن گلمان سی شیٹھ وور بڑ اک ووت دن ہورن ست شیٹھن ورین من توگ نمس ایمان ان ملائکن پہ البتہ اگر تمس بڑس ونو تم سندس تنظیمس خلاف تیل پھٹرائے سہ شیش تام دار تام کانگر بیس مسجد مزے کنسلس کالس دیر ہر چوگے چ بڑا دبرے اے مو ننے نس تنظیم اس چلا اج ایمان تگی دیا تنظیم دین تارے او شو بھایو قران کریم فرقان حمید سی مو شاب والذی اللہ تعالی فرمان یم بغیر تحقیق کنس اتباع سن کران یم سادن تم پگا جرم اس من خدا اس بریکن پاسن پتا سن ونا ہے خدا بوبیا کونس یم سہ ون یمس یا یمس ساران لیک ہو ساران لیک دپا ہے مجھے کت ون تک کر سی انکار بہتر وی اس لیے ضروری یم سات کتاب کر خطاب کر تہد اگر الحمد للہ اس سارے یہ اراد کہ اس گھو با ایمان مرن با ایمان تب وتن تیل ضروری کہ قرآن کریم کن کرو رجوع احادیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم کن کرو رجوع بہت تہ ون چاہن یہ خدا ما مر ما چھ مرنس من کان خدا شریک مرن کم سو دبیو مخلوق مرن کم مخلوق مگر مرنس ما چھ الگ الگ طریق کنا کوئی طریق ونی سے تہندس گامس میں انسان کا انتقال چھ کرا ملک الموت چھ کن سندس دروازس چھک دیوان بہم آز کال اسلامس مو چھ کان ذات یم سندس دروازس چھک دی ملک چا
تشا بوزمت زاہ کہ ملائک آو کن سند گھر تم دت دروازس ٹھوک پتہ پرسن ہے مے آج تہد گھر آج اجازت چھ نہ چھ ورم تہ بوز نا وی تہ کت ورو کو جمعہ پار یہی تو بولو پھر کیوں نہیں بولتے آپ ملائک چھنا کن سند گھر آمت ٹھوک دتنس تم ہے اسس اندر کن کہین چھا کان تو آپ بولو نا پھر تیلے ٹھیک یہ جمعہ پور بھائی بیے دون نفر دو نفر آپ دونوں نے ابھی تک یہ سیکھا یہ تم کت یہ تھی ذہنس من یل تھو تھی تہد نار گھس پانے ٹھنڈ یہ دزان مینگ دزان اگر کھانا اور یور آئے یہ کان بریلی مولوی دزان بیس مینگ یہ کان بیاکھ مولوی دزان یمن یہ غلط بات آپ پہلے تحقیق کرو کہ آپ کس پیمانے پہ ایمان رکھتے ہیں پھر آپ کسی کے ساتھ بھی رہو کوئی پرابلم نہیں ایماندار بنت روز تو تھی کون سویت گڑ کیا بن ورنہ سی سکو ذات تم کم نفر کنسے ملکل موت پرسا مگر تہد گھر یل اج تم ٹھوک دان دپان یہ موکر کہین تم کم ورنہ سی دپو انبیاء کیا دپو رسول خدا سن نبی خدا سند نبر ننمے آتا ملکل موت گویا کہ موتس من ترق ات گٹیج پور کہ یار ات تب پانے فکر کہ چون رتبہ کیا تو نبی سون صلی اللہ انبیاء کرام پتہ ہیا کم ملکل موتس ون نا مرنا آز کن ہیکا ون کس یہی سوچو کنسے اجازت ملکل موتس کیا ون سا اور آو یور نینس روح کڑت لکٹ لکٹ بچہ آن بچار امس تم آدان سری آنان ہائی تاون پیوس اڑی آنان ہائی خش بوس ملکل موت نہیں مانے گا خش کمس گھس تاون کمس پی ترٹ کمس پی ملکل موت یہ نہیں مانے گا ملکل موتس آو آڈر اور وہ آپ کو لے کے چلا جائے مگر نبی سند گھر یم سات ملکل موت ات گڈ دی دروازس کھوک پتہ یل اجازت ملس ات اندر اندر اچس ون پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم دپس خدا تہن ان اللہ ہشتکا لقات ای محمد عربی صلی اللہ علیہ وسلم پروردگار تہند ملاقات شوقین کیا یم سون شوق خدا تھائے تمس اس واریہ تکلیف آس نا دان آ بیو زور نفر بٹ سنجید اندازس من امس شوق خدا پروا امس شوق میانے حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام تروہ نا ملکل موتس تھپے سہ گو خدا نش ملک کم سود اس خدا سوز کم تھبیل کم ترون اتی ترو تک فکر بے شک ملک عظیم ذات بے شک ملکن واریہ درجہ مگر ملک تمت بنا خدمت انبیاء خطر نبی ہند خدمت خطر آئے ملک پید کر تبیر ترونس اچ وہ تکلیف ملکل موت خدا خدا کر اچھ ٹھیک پتہ ہچنونس دس نیر میس موسیٰ پیغمبر علیہ السلام وقت دپس جانورس پہ تھو سا ات ایتیا مسوال ان دست پاکس تل ان ایتیا امس جانورس پہ تیسا عمر دمو تہ تی واپس ہے نا ون کملے نا لا ترجو کیا تنا می کن دپان موسیٰ علیہ السلام پیغمبرس آسان تربیت خدا کران پانے پیغمبرس ما ادلک مدلک نفر ہچنان امس ربی الانبیاء پانے حضرت اللہ موسیٰ علیہ السلام طور فکر دن مجھے تور گھن دن ونکن سی تیل گو آز مگر خدا کور آرڈر کی آئی موسیٰ نوز بلا کل حض کن پگڑی نوز بلا وس حض کیا ونان وتھا بیٹھی کر حض سزا حضی پیغمبر موسیٰ علیہ السلام سی اندر اس خدا جلال تھو فرما اہد موی اس ات پہ کھڑا گسا ات پہ کیا ہنگ کھڑا گسا جلال اس ان تر پنس بس اک دھپ ریشس
حضرت ہارون علیہ السلام تیم پت ونس دس یپنا لا تاخذ باللحیۃ ولا براسی انی خشیت ان تقول فرقت بین بنی اسرائیل او کما قال اللہ آئی میں نے بھائی مہربانی کر ترا تمہیں ریش یل مے مت کر تم مسس تھا اتی علماء احنا فرماوان این کر ریشس تھا ریشس کت ریشس یہ تھا یوسا یہ کند ریش تاوان کن بالکل ٹھیک ہاں توائے فرماوان اخر موت ریش شریعت من جائز نہیں کم بلکہ واجب جائزس من گنجائش آ واجب علماء احناف توائے فرماوان موت واریہ ونان ہے یہ کت آمت موت یہ آمت اتی ات سورہ طہ اندر مچھ من روٹنس ریش یوسا پتہ فرو مین رسول کریم صلی اللہ علیہ وسلم سنت ونن دن قرار ریش مبارک تو اس لیے میں آپ سے عرض کرنا چاہتا ہوں کہ انبیاء ہندس دروازس پہ یل ملک وات یہ دن دستک پہ پرسان یہ کم بنو نظام بوزان چھترہامس من درباگس من سری نگرس من دل من ہپر یپر پریت جائیں بوزان ہے نبی چھو قل انما انا بشر مثلکم یوحا الی ای نبی سوان حضرت من بشس تہی ہیو بشر ونیو سے بشرس کیا چھ اپوزٹ زنی کیا چھ اپوزٹ ہاں ٹھیک چھ زنی کیا چھ اپوزٹ زمینس کیا چھ اپوزٹ ٹھیک چھ مسجد کیا چھ اپوزٹ ٹھیک چھ نا اتھے پر ہاں بشرس کیا چھ اپوزٹ یہ تعلیم تر ہمو میزائل تقریر تقریروں سر گھر تہین آ خطرناک بنا تروت نا کھین صاحب مارک بہت ہے اس پہ کرے تیت پہ پان انکمپلیٹ سے کیا کرک پیس کی پہلے آپ کچھ تو بنو پہلے آپ کی سمجھ میں تو کچھ آئے یہ کیا ہو رہا ہے اڑ لک بالکل باخدا 99% پاگل گمت ان مولوین کیا گو بول سا مگر وجہ یہ امن بچار فکر تران کہ یہ کت آو ٹھیک ہے ون مطلب زمینس اپوزٹ کیا آسمانس اپوزٹ کیا مردس اپوزٹ کیا ٹھیک چھ اتھے پہ واریاں اینٹانمی شاید ات ون ٹھیک ہے نا اپوزٹ بشر کے اپوزٹ کیا ہے جن ملک جن ملک بشرس کل چھ اپوزٹ جن بے کیا ملک یعنی نبی رحمت صلی اللہ علیہ وسلم خدا ہے ای میں نبی زمان حض بشت انسان یعنی نشت بو جن نشت بو قل انما انا بشر مثلکم یوحا الی بس اکوئی فرق تحت میں حالانکہ اتھ فرقس من سوری کی اس پہ تہندس گامس من ون کا ایم ایل اے دب ہو یار ایسا چھ سری سیم برابر بس مت یہ فرق بہت ایم ایل اے ٹھیک کہین وہ کیا رود ات من ات من آرہ سوری اس حیثیت چینس ایم ایل اے اس آرڈر سیک دس اس کام سیک کر سیکت کر ہت پہ کیا اتھے پہ اللہ تعالیٰ فرما پنس پیغمبر عظیم علیہ الصلاۃ والسلام میان نبی چھ بڑ بڑ موئزہ آوے کیا موئزہ آوے وچھتا یارو کل ای پکان پکان یہ ہے کیا خدا کرت کن انسان ہاں نبی کریم ہوتا خدا کن انسان ور کرزو کات پتہ ہم بہ معافی چھو بہ تہ سمجھاؤن خاطر اتھ پٹھ کات کر ورنہ اہل سنت کا یہ موت کل ای اور پکان پکان یہ آو مولوک جا اتل دعوت ہل اشجار ساجدتن حضرت امام بوسیری علیہ الرحمہ فرماوان جا اتل دعوت نبی سندس آلوس پہ آئی کل پن مول پراٹن پراٹن ساجدہ ترن سجدہ تر تمشی الیہ پکان اس رسول کریم اللہ ساکن گوٹن پہ پکان جملہ کیوں بہترین بلا قدمی قدمو ور یعنی کلس گوڈ آرما اس گوڈ تہ جناب اس کمن پہ پکان گوڈن پہ کن کھورن پہ
امام بوسیرین پر اللہ ساکم گوڈن پہ آئی پکن پکن مولن پہ مگر امن اس نے قدم بلا قدمی قدم ور حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم پور کلی سالو کل آو ون سا کل ایا انسان سندس وننس پہ کل یہ کم سندس وننس پہ پہ خدائے سندس ون ٹھیک آفتاب کم سندس وننس پہ آو واپس ون سی خدائے سندس کم سندس ٹھیک ٹھ آب کم سند سی بن میوٹ ون بھائی ٹھیک اِتھے پاتے معاملات یہ معاملات اس آج پن بےوقوفی مطابق کران کوکن منسوخ خدا ورو بھائی کمس کن کران پیغمبری کریم صلی اللہ علیہ وسلم اتس عربس مزہ ماحول خراب عربس مزہ لوگ بتن کران پوجا کن خدائس یم بتس کیتا احترام کران تمن من اگر ات نفر نیرے اس کلس کرے آلو کل یہ آفتابس کرے اشار آفتاب نیرے تاپس بنے تاپ بنے تو تاپ آس رود بنے رود آس یل ہمن من نیرے ون سا یہ بتن پوجا کران تم کران نا رسول کریم کران سا ہاں بت آس کن خدائن کرنو گڈے اعلان میان حبیب سے کر اعلان انما انا بشر مثلکم آئی لوکو بس تہ من اخ انسان فرق یہ یوہا الیا مے نش خدا سن وہی خدا سن وہی ہے کہ سادے نش ہے نہ مجھے تھو نبی رحمت تو خدا بقایا دکھو نسلی لحاظ سٹرکچر لحاظ کریشن لحاظ پود گھنے لحاظ چھس بہت ست انسان پریت لحاظ مگر وجہ سے یہ یوہا الیا مے کن وی اللہ تعالیٰ فرم ثی مے کن وی کیاز کہ ات ہول عربس من اسان کس کن وی وی سنگل محمد رسول اللہ وی من کیا مثال دم بہت وی من اخ آئے اللہ تعالیٰ فرمو قد جاءکم من اللہ نور تحقیق کہ تہ کن آو اخ نور بی خدا سند واضح کتاب ات فرمان حضرت عبداللہ ابن عباس مفسر قرآن رضی اللہ تعالیٰ عنہ فرمان نور سے مراد حضرت رسول کریم واریاں نفرن اتت گسان شک و شبہ ہو نور خدا رات وچ میں مولوی اخ اس کاغذ ژٹت ہاو دپان حض وچ کاغذ نش ژٹ میں کاغذ یہ ژٹت کاغذ کیا رو کاغذی رودا کن بی یہ کیا رود بوڑھ سوس لوکن ونان دیکھو ہم ونان نبیس نور خدا نبی تی نور مانون نبی نور مانے چھو نبی کیا مانن تیل یہ پر کاغذ سٹت کیا ہو کاغذ مانن کاغذی نبی سٹت نور نش کیا مانن خدا سے نور اگر سٹ نبی سو کیا مانن خدا دبن ہو یما چھو ہشنوان تی کیا ونان غلط عقید دپان چھ نبی نور خدا قرآن کریم ما چھ نور یہ نور کن کتاب نور ما چھ نور چھا یہاں تو یہ دو چار لوگ ہیں ان لوگوں کی عادت بناؤ قرآن کیا چھ کتاب چھا کن نور ہم ساری چیز سمجھ اتھے پہ یہ ہول بنگے تلن وجہ اللہ تعالیٰ قرآن کریمس ون نور یہ کم نش چون یہ نور خدایس نش حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ نیوک جیل گڈ پہ تہ سارے اخ عقید تھی ونو قرآن چھا خالق کن مخلوق ون بھائی قرآن چھا خالق کن مخلوق اس ونان قرآن خالق سہ تلو ات زرے ماشاء اللہ لگ بھگ تہ پھٹو سارے نکاح یور گھت کرو زنان سب نئی کت ویو سکھ مے زنان سہ ویو سکھ مے خاندار ورنو سا تہ من ورنو سا قرآن چھا مخلوق اس ونان قرآن مخلوق سہ تلن ات ٹھٹے نکاح
گورکس وچ زنہ یہ ہے گو اصلی اس وجہ زنہ اس نکاح کیا شارٹ کٹس پر استن دبن نکاح کو ایجاب قبول حضرت مفتی اعظم اعلی حضرت نشو اس ڈیلی پن خاندانی ونن دبن ہے چھک میں زنان بس چھ خاندان اج تو آئے میں زنان تان دم نے حضرت کیا دوے دوے ونا اسے زنان خاندار ہے چھ پیش ٹھیک پر دے چھ دبن سے پوش مولوی ممکن دہس کت کرنس من آسم اس کتا ثجم نیرت یم سی نکاح پہ اثر آس ووت توے چھس بہ ڈیلی پر تجدید نکاح تہ سک کر تو خاندار ون چھ میں خاندار بس چھ خاندار گو تجدید نکاح ٹھیک ہے وشت ورو بہ کر تو یہ تھی گزر کتیا جنگ و جدال یت کشمیر کتیا فتن فساد لکھ ونان یہ مولوی فتن گر ات پہ فکنہ گر ہاو تھی دین اگر نوز بلّہ شیطان وت مزہ یہ سوال کران ون سا قرآن چھ خالق کن مخلوق اس قرآنس خالق ون تم تھونو قرآن شریف خدائس سہ گو توت خراب اس قرآنس مخلوق ون مخلوق معنی گو فنا گھن وول خدا سن کلام گھا فنا غلط بات امام احمد بن حنبل رحمت اللہ علیہ سندس وقت من اکس بادشاہ گئی نیت خراب خبر باوز تمس کن بینز سس وا خوبصورت بادشاہ ون ہے یہ باوز دن بہ گر سندس نکاس من یہ تان بہ پنس علما ون تمس ہے یہ قرآن کریس من لکھت کہ باوز تو بینز حرام امی سی ہک نکاح تم ون مولوی صبح کر تو کہ مہربانی کر مگر مولوین من بڑ بڑ غدار مکار ژور شیطانی رجیب یہ لگ و بل بس مولوی خدا کر ہدایت امویو من درائے نفر آ تمو وور بادشاہ دس ہے بادشاہ بناو منت کی پلان اس کیا ونو قرآن مخلوق مخلوق معنی گو ات من گھر فرق ہسن تبدیل ہسن تگجر تبدل ہسن دیکھ دم وقت مولوی گئی جمع تمو دتو دوپ قرآن مخلوق اصلی کیا اس تم کرن قرآنس پہ اس ونان نیک تھو تاکہ تم ونان لوکن دپان ہے یہ قرآن قرآن حکم ہکان چینج گھت ہے بادشاہ صاحب یہ دہن ورین تامت یہ حکم آج امام احمد بن حنبل ووت ات خلاف امام احمد بن حنبلس دہ لچھ حدیث زبانی یاد کتیا ایم این خلاف ووت علماء صالحین جماعت رلیا امام احمد بن حنبلس مگر ونت ہوک نہ ہکان علم روزا خاموش احمد بن حنبلن تل دپن نہ قرآن نشو خالق نشو قرآن مخلوق بلکہ قرآن چھ صفت خالق یہ کیا چھ صفت یہ تھو یاد اگر نہ یاد روزو پتہ نیزو لکھت اکس بیس نش شرم ازو نہ کران کی حیا ہے اس ون ہے ات پہ کیا گو یہ غلط قرآن کیا چھ صفت خالق مثال ڈرائیور کت تام ہے گاڑی چلائت ایتس کالس زین بس یتو سلامت ایتس کالس تگان یل ڈرائیورس نرے پھچ ڈرائیونگ صفت گو نا ختم تم سر پہ ونو نظر کن چیز نظر دن وو یہ کتس کالس نظر ایتس کالس نظر ہن صفت امس موجود یل امس گاشی گو ختم یہ روزا نظر اتھے پہ قرآن صفت خالق ایتس کالس خالق زند روز تیتس کالس کیا روز زند یل خالق مر تو تیل کیا مر خالق مریا خدا مریا الدیان لا یموت اہل سنت عقید خدا مرنے زہر یل نہ خدا مر قرآن تہ مر یل نہ قرآن مری امی حکم ہیکہ نہ چینج گھت ات پہ نیوک دہ لچھ حدیث زبانی یاد تھون وول امام نیوک جیلس مار دس ڈیلی اس امس مار دن پانچن وقتن اس امس مار دن آخر کار ام کور جیلسی من انتقال مگر پن عقید درو نتھے پہ ون بہ تھی اصلی وجہ اگر تم ساتن احمد بن حنبل دہ لچھ حدیث وول پنہ عقید نش ڈلے آج آن ساری ونان نوز بلّہ خاکم بدان احمد بن حنبل اس بد عقید مگر آج ساری تمس پہ رحمت اللہ امام یل احمد بن حنبل عقید نش ڈول نا پن کیا ونان زو جان کور خدائے سپرد جیلسی پہ
تو اس کا سوائے تھے پڑھا آزاد. ہم لوگ ایسے ہی بچ جائیں گے جب تک ہمارا ایمان مکمل نہیں ہوگا تب تک کچھ نہیں ملے گا. ادھر پوچھ کر بتو یار حضرت پیغمبر علی اعظم علیہ الصلوۃ والتسلیم بوستے عرض کرن چاہن مرن چھ صحیح مگر مرنوں کی انتظام کیا چھو پت قبری مز وسنوں کی انتظام کیا تاکہ روزنوں کی انتظام کیا اس پہ تو ابھی بڑی سٹیڈی ہو سکتی ونن اسس کی قرآن کریم چھ نور خدا سو یہ چھ صفت خالق مگر ات چھ ات صفت کیا چھو تیل بنے وہ قرآن خدا اس خلاف ہاں نبی کریم صلی اللہ علیہ وسلم چھ تخلیقی نور کن ذاتی نوری الہی ورنہ یہ گو سو فکر تر ون اتھے پہ شور ترو اخ دی اور ہو یم کور شرک بیا ون یور ہے یم کور بدا بیا ون یور ہے یم کور ات پور اتے چھ گڈ عوامس کی ونن بایو نبی کریم چھ خدا سن تخلیقی نور کیا نور ذکی گو خدا سن جسم من نوز باللہ من ذالک خدا سن کیا ونان وجود مز آو الگ کرنا ات ون ذاتی نبی کریم صلی اللہ علیہ وسلم چھ تخلیقی نور کیا چھ اس پہ واریہ چیز آئی پید کر تہ نور مز کی دن آمت تہ نش نور نور تہ نش ورنہ تہ مزہ تہ نش نور کتن ورنہ نہ یہ چل لکھ تھی ورنہ پریکٹیکلی نور کیا تہ نش ہاں ویری گڈ بولو اچھن ہو اچھن نور ہاں اچھن نور شاہ گاش یہ نور شاہ کن اختی یہ کیا نور مثال یل تہ نش نور ہسر پتہ ہوں تھی خدا شریک ست کی رسول کریم صلی اللہ علیہ وسلم یل نور بن تو تیل نبی کریم خدا شریک تھی نکل یہ کتا غلط کر یہ ون وول بےوقوف کتا پاگل یہ ونان پانس یو مجھے خدا نور دت چشمن تو چانن چشمن من کپ تاو یہ نور تو نبی رحمتس نش آو نی یہ کتنی غلط فہمی چرا تبھی اخ چیز دپس قرآن نور یہ کاغذ نور میل چا نور لفظ چا نور چھ کیا چرا یہ لفظ چا لائٹ دیو تیل کت پہ دپس نور پن پن تعریف آ نور خدا تھوت پن پن شکلن من کس کت شکل من نور آفتاب تی نور محتاب تی نور قرآن تی نور ملائک تی نور ملائک نور کن نور پہ آئے نا پید کر اگر تھی تمس مولیس بےوقوفس پرسو دس ہے ٹھن تا مولی صاحب ٹھیا ونس کاغذ ٹھٹ ہے یہ گو ات پہ یہ روز کاغذ یہ روز کاغذ تیل ون تو ملک چھا نور کن کہین توائی چھن اس ملکن ونان بشرس کیا اپوزٹ بی کیا ملکس کیا اپوزٹ جن بشر چھتان نبی کریم صلی اللہ علیہ وسلم تل پن دست پا سوری ات من کیا ونان مسلم شریف اندر حدیث ہے نا اللہم اجعل فی قلبی نورا وفی بصری نورا وفی آذانی نورا وفی یمینی نورا وفی فوقی نورا تحتی نورا یہ دعا ونکس موجود مگر نبی کریم صلی اللہ علیہ وسلم ہن دعا مش قبول گسان کت کرو یہ آپ کو سمجھ رہا ہے نبی رحمت یم تہ دعا تھی تم گئی قبول اگر یہ نور بنن غلط آسے تیل کیا ون نبی کریم صلی اللہ علیہ وسلم خدا غلط دعا منگا نبی پیغمبر خدا منگا اگر پیغمبر خدا کا نوز بلا کن قسم کن جائے غلطی کر کی تمس کس کر پکڑ ہچنائس کس تربیت کس کر نبی رحمت ونان اللہ مجل فی قلبی نورا خدا میون دل مبارک بناو نور مین چشم مبارک بناو نور مین مقدس کان بناو نور مین ات بناو نور مین کھور بناو نور می پہ تھو نور می تل تھو نور دشنی سائڈ تو نور کھوری سائڈ تو نور پتکن تی نور بروہ کن تی نور لفظ ات دعا سی ناو دعا نور کیا ناؤ ٹوٹ حبیب ورن بس خدا سن نور
فرماوان یل پگا مشرق کس مودان از حساب کتاب نیر پتوان نیرو سے پلسی رات پر تلیو یمن یہ پروانی جن جنتو روا یم منگن دعا ربنا اتمم لنا نورنا وقفل لنا انکا لا کلش خدا سینس نور اس کار زیاد زیاد اضاف سینس نور اس یہ نور کا کیا ہے دبا یہ نور اس برون کن پکن برون برون اس لائٹ راو رانو مئی اس کران پلسی رات اس پر ورن مقصد چھو ضروریاتی یمیس ضروریاتی دین ٹھیک آسن یاتی اس وران چھو عقیدہ سوی چھو مسلمان ورنہ ہوت پر چھو ڈبلی کائیت مسلمان ساس کوئی اللہ تعالیٰ نے فرمو کلم پرن والی احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا کلم پرن والی چھا یہ سوچن صرف کلم پرن اس پر انتم یل تراؤن وهم لا یفتنون کیا تم انہا آزماؤن ان کو آزمایا جائے گا یمین مصیبت استراؤن یمین پریشان کرن کن ساتن یم خوشحال بناؤن کرور بد رپین یمن دن عرب پتی بناؤن یم مومن کن ساتن اکت وچو عرب پتی بنت رودا مومن کن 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 ساتن یم والن بنوی ستا اس پر سوٹ تی آسس نی چھانس کی ہیں بک تی آسس نی بنا کی ہیں لاغنس آسس نی پلو تی آسن کی ہیں اکت چو وچن یہ روزا مومن ایسے نہیں یم دو تی گوشتاب کباب کی تم دو ونی شکر الحمدللہ یم در کی تی ہے خدا اس تی چھن آ رہی ہوا یہ غلط بات ضروریات دین گڈنی کس نمبر اس پر شو مانن خدا شو وحدہ لا شریک یم ساتن اس یہ ہے وحدہ لا شریک شو کرا تو باقی مولوی یم نیم مولا یم چھ یمن نے ونی قران تی فکر تورتی تم چھ تو ونا ہے نبی اگر نور مانون یہ گو خدا اس شریک ٹھہراو تو یقینی طور فکر کی نبی کریم چھ خدا سن تخلیقی نور کیا چھ تخلیقی نور تخلیقی اس یوس سن جماعت اہل سنت یہ کر کیا چھ کہاں ہے کہ میں ونے تھی ایم ٹوری داوری گیا آت کن وہ وری کہاں نفرہ خوشی ماں غلط یا صحیح کہیں جواب دیو کریکشن یل محفل منشنا گسان ہنا شن مطلب تو گسو ہے تو گو بدنام ہو مولوی نہ کرنا نو تو توبہ اس یہ غلط بات آپ سیکھ رہے ہیں آپ دین کی محفل یہ ڈرنا نہیں صحیح ونیو یا غلط غلط ونیو کریکشن گس اتی صحیح ونیو تو شاباش کر اہل سنت وال جماعت اس کتا تو گئی کس وری گئی آج کیا دلیل شو پرن تو آج ون بو تو دلیل انشاءاللہ عزوجل اور اہل سنت کیم کور لفظ استعمال پرما قرآن کریم اس مشامو یوم تبید وجوہم و تسود وجوہ جس دن کچھ چہرے روشن ہوں گے اور کچھ سیاہ اللہ تعالیٰ فرماوان قیام تک دو آئے سے خطرناک دو ام دو آسن کرہ چہر آسن پرزلا نوری نور کیہ آسن بت کرہ اللہ تعالیٰ دیر نجا سیاہ روی آسن کی آس فرماوان تفسیر حضرت عبداللہ ابن عباس صحابی رسول گڈنک مفسر قرآن رضی اللہ تعالیٰ عنہ فرماوا تبیت وجوہ اہل سنت والجماعہ و تسود وجوہ اہل البدع والدلالہ التفسیر لابن ابی حاتم والدر المنصور والتفسیر لابن کثیر فرماوا یعنی اہل سنت والجماعت چہر آسن نورینی قیام سبحان اللہ پروایم اہل بدعت تو ضلالت آسن اہن چہر آسن سیاہ صاحب ونا نبی رحمت چھو اجد مراد نور نبی کریم نور مانن چھا بدعت کن ایشو سنت اگر بدعت آسے صاحب دھیانا یہ بدعت کر نہ والا چھو قرآن اس پہ دھیانا بدعت کرنا صاحب صاحب ونا نبی کریم چھو خدا سن تخلیقی نور یت پم تھی گمراہ چھنا کرا یا آو ٹٹن یا وٹن خدا سن جسم من یہ غلط بات ہے ممکن چھ سان مولوی تم آس بیان کرنس من کن جائیں یہ غلطی گمز ان کے لیے بھی میری طرف سے یہ گزارش ہے کہ صحیح طریقے سے آپ قرآن و سنت کی خدمت کریں ممکن چھ اس لیے آپ جب تک پڑھیں گے نہیں تحقیق نہیں کریں گے تب تک آپ کا عقیدہ درست نہیں ہوگا صحابہ کرام و نبی کریم صلی اللہ علیہ وسلم کیا چھو کیا چھو نبی کریم اس نور ونن چھ سنت
چھا وی سی تیل نبی کریمس نور نہ مان کیا بیدات کیا ون کو بےدتی تک ون ہم یہ جماعت دبی یس نا بس پتہ ثن ات سون کات پتہ ثن ات سون بب پتہ ثن ات سون چٹھ بوئے اتن سون مام اتن سون پتر اس ہچن خدا پتر ست ملس ست مام ست زنان ست خاندان ست کیا کر آئی خدا کیا کرو تن رب کریم سورت المجادلہ اندر کت من ولو بھائی پہ سورت المجادلہ اٹھو یم سفارش سورت المجادلہ اللہ تعالیٰ فرمان لا تجد قوم یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ فرما قیامت تام وچو تم لک خدا آخرت پہ ایمان آنا تم تاون نا محبت تم نفر ست مخالفت کر خدا خدا سندس یمن ایمان آس تم ٹٹن یار واٹن تمس ست خدا خدا سندس دنیوی یار ٹٹن آئی خدایا ات اگر خدایا اگر سنس مالس گئی غلطی مالس بوڑ بار رتبہ آسا باب بابے یہ جنتک درواز خدا امس دروازس کیا کرو دن ولو کانو آبا اگر تہد بب آن خدا خدا سسول مخالف کت مزید کت مز لکھ سورس من سور تو سور مجادلہ کم تنظیم سور نہ پوز بن بھیا آج نا وہ تنظیم پن پن سور یہ دیکھو آپ تعجب کی بات ہے لوگ تنظیموں کو بنانے کے لیے کیا کہتے ہیں قرآن کو چھوڑ بیٹھے حدیث کو چھوڑ بیٹھے گو کیوں یار تہ مو شیطان ورگل اور یور اگر اس کچھ تیل قرآن سے من لکھت پتہ کرو تھی تمن مولوی قیامت من لکھ لکھ سہ مولوی کر تہ اور بار بار لکھ لکھ ہو مت بنیا مجھے پن مرضی ثیز آنے سر تو یہ آپ کو مروائیں گے قیامت کے دن پھنسائیں گے قیامت سہ جائے یہ واپس تم نیر بس اکہ لٹ گو تت نفر ایٹ گو اریسٹ دوبارہ اس کو تو آنا ہی نہیں ایسا پلان ہی نہیں ہے قرآن کا میرے رب کریم کا خدا سنس ببس اگر گھس اس پہ کیا آج بب تم تم اس تانزنی کران یمو اہل سنت گوبر کڑ گھر من نبر نیر نفر دبا دور بابا مے کیوں غلطی کر درد حضور پران نعت لاجت پرنے مے اس نا زہ یہ کار کورمت تی لوگت یہ کار خدا امس بابا ست کیا دپن ولو کانوا باہم بب تک زون پہ خدا وچو کن سات نچو آسان کمائی زندگی تمس کیا کرو دپن او ابنا اہم نچو تک زون پہ خدا بائس ست کیا کرو دپن او اخوان اہم بوئی استم فت ترزون پہ خدا رشتہ دار ست کیا کرو او عشیرت اہم تم استم رشتہ داری بد عطیر تم پہ تر خدا ام ست کیا گھر دپن یم کان کرن اولائک کتب فی قلوبہم الایمان یم تم نفر یہندس دلس میں پان از قدرت ایمان تر خدا بی دن وائم بے روحم من بیس بہ امن پن طاقت ست مدد کر ویت کلوم یم دمک بہ جنتس یت بہترین آسن سینری آج چھنا لکھ خوش گمت کت سینری زیادہ پہن سینری کت مزہ یل کن جائے تھدرے پہ آب اس پتھر پیوان چھنا کوتا سجا مین رب کریم وچھ مزاج کیوں تھو پن بندن ہن دپن من تحت حل انہا یم یت مکانس بہت آن مزی تلی آس ات نہر نیر تس خطرناک نہر سبحان اللہ یم سات نوجوان یت آن ام کر کن دہ ات نہر پہ سپیچ آج نہیں فرما خالدین فیہا اگر تھی کن جائے چکرس گھو دہن دہن پندہن دہن اٹھن دہن رتس ورس پتہ کت گھو دن نہ تم مز خالدین فیہا ہمیشہ مگر ضروری یہ ریلیشن کمس ستو ام سند مخالفن ست کیا کرو کٹ کر رہا ہے دو ہی چیز کرنی یا آپ کو ان کے ساتھ رابطہ رکھ کے دعوت پیش کرنی ہے انہیں سجان سکھانا ہے
پلچانا ہے ہو بایا تس غلط کر پھتراؤن تم چشنا یا تم الل اعلان تم سبت کھ ربی کریم فرماوان رضی اللہ عنہ و رضوان فرماوان یمے نفر خدا سند نبی سند خاطر رشتہ ٹٹان تعلق ٹٹان بوئے تراوان پتہ بچہ تراوان پتہ مولس ست رابطہ ٹٹان خدا ٹھیک ست کر ٹھیک فرماس قرآن وہ بل والے دینی دپان ربی کریم سہ گو تیل ایمان آ یل یہ مین تہ مینس نبی ست یل میون تو مینس نبی سو والد ثن یا موج ذات ثن اس کا کوئی ویلیو نہیں ہے کیا کر فرم رضی اللہ عنہ رضوان امن چھس بہ خوش اہل سنہ وال جماعتس توے کس خوش ہاں احمد رضا بریلوی کتو تمس کوتا زمین تنس کشمیرس من تیل کیاز تمس یہ لک کر لکھ لکھ مولوی آئے ہو بریلی والا کنت پی پائی کیا کر بریلی وی بریلی والے نے آپ کو ننگا کر دیا بدعقیدگی کی وجہ سے اعلی حضرت امام احمد رضا فاضل بریلوی بدعقید لک نتن کر یوتا بیان کر اعلی حضرت نون پنس شارس وزکس دشمن احمد پہ شدت کیجیے نبی سندس دشمنس پہ دشمن مانے گو اس کڑس حبیبس تان زمین آس کر پرو نات تو ون ہو شورا تلو پرو درود تو دپان ہو گیونا لوگو گھو کن جائے آستان دپان ہو یہ کیوں دیو یہ مرد اولیاء ون ہو مرد کیوں دیو اعلی حضرت فرمو دشمنی احمد پہ شدت کیجیے ملحدوں کی کیا مروت کیجیے شرک ٹھہرے جس میں شرک ٹھہرے جس میں تازی میں حبیب اس برے مذہب پہ لعنت کیجیے یعنی ہو بدبختو اسلام و دعوت دن والو اگر آ تہ نبی سون ادب باسان شرک تیل تہس ات تنظیمس پہ لعنت لعنت آئی خدایا اعلی حضرت احمد رضا نے کور واریا بر لفظ استعمال لعنت دپان نہ یہ قرآن سی مل ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ بے شک اللہ تعالیٰ چھ لعنت کران تمس یم اذا واتنو خدائے تو خدائے سندس رسول خدائے سندس رسولس چھ واتا اذا اگر تمس کت ونو تمس خلاف تمس ما وات اذا تہ من اگر کنس کان خلاف پن کان مثال مس آس اصل ہے آئے آس مس زلفا آسن خوبصورت مس آس تیلا ویلا آس مت سجان آس یہ نوجوان سون یہ مس تھے سنتی رسول تحت صلی اللہ علیہ وسلم پک ونس یہ کھریا کت درا ہور کوتا سجان یہ امس گھا تکلیف کن یہ گھ خوش نبی کریمس ون ہو نبی کریم چھ مرد نبی کریم چھ نور کے ہے نبی کریم کت بوز ہے تمس کت چھ خبر یم یم لفظ ونو ام سی گھن نبی خوش یہی تو ایزا ہے یہی تو تکلیف ہے اللہ تعالیٰ ونا یس ایزا واتنائی خدا تو خدا ون سے خدا سجا کا ایزا واتن دپان یم میس نبی اس واتنو ایزا تم کمس واتن خدا وہ کیا کرو چون نبی تو ذکر کس پہ گھو خوش دپان ان اللہ ملائکتہ پتہ مین ملائک درود پران مینس نبی پہ بت میون نبی گھو تیل خوش صلو علیہ وسلم تسلیما تمس پہ پریو درود اگر تھی ایماندار چھو تھی پریو تمس پہ درود وسلم تسلیما بیس پریو زیادہ زیادہ سلام تو اہل سننا امیک تعارف دت حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تفسیرک ناو تہ ان نظر الى رجل من اہل سننا یدعو الى السننا وینہا عن البدع عبادہ شرح اصول اعتقاد اہل سنت للالکائی فرماوان یس اہل سنت نفر سنتس کن بلاوان آس بت نش دور تھوان ام سندس چہرس وچن چھ عبادت حضرت سعید بن جبیر رضی اللہ تعالیٰ عنہ فرما کہ حضرت عبداللہ ابن عباس فرمو یس سنتس کن بلائے سنت منی گو یہ ونوت اس خدائے تو خدائے سند رسول
اتھ پیٹھ یوز پرن نعت شریف پرن بدت چھنا اسے وچھو نہیں کانہہ مولوی پرن سوائے اس اس توک ناو یم چھ ایتکی اس توک ناو یم چھ کیا چھ ونان بریلی وول اس توک ناو یم چھ خبر کیا ختم شریف پوئے تو نعت شریف پڑھنا بدت ہے کیا ہے تو آپ بدت والوں کے ساتھ کیوں دوڑ رہے ہیں پھر کیا وجہ ہے یہ کیا وجہ چھ نبی کریم صلی اللہ علیہ وسلم نعت اس پڑھ تمہ سیت گو دب فساد ہے یم سی گئی نسن ویم گئی گیون ول تل وی بھائی مین یم نعت پڑھان تم کیا گئی یہی آپ کو دیکھنا ہے حضرت رسول کریم صلی اللہ تعالی علیہ وسلم نعت پر حضرت صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین حضرت حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ مشہور و معروف یہ کتاب اخ لچم حضرت انجینئر نذیر احمد میر پامپوری صاحب نعت گوئی و نعت خانی کتاب و سنت کی روشنی میں یہ أنزو سوری یم نعت پران اتی ازو یہ معلومات تہ تاوان کہ صحابہ کتیا نعت لکھ کتیا قصید لکھ حضرت رسول کریم اگر حضرت حسان بن ثابت ون رسول کریم صلی اللہ علیہ وسلم واحسن من کلم ترکت عینی یا رسول اللہ سے حسین و جمیل وچنے یا حسین بن ثابت یو سے نہ پائے الحمدللہ سری تعریف کے بس حسین بن ثابت کو کن لو اگر حسین بن ثابت اس غلطی گئے رسول کریم صلی اللہ علیہ وسلم گھستا میں ڈانٹ کر حسین بن ثابت نے یہ پور یا رسول اللہ سے حسین و جمیل چن کہاں واجمل من کلم تلد النساء یا رسول اللہ سے ہیو خوبصورت زاوی نکلس ماچ کز گئی کلت مبران من کل عیب اس کس دور اس مجھے اس تنظیم سازی چھنا تین خطر چھو یہ تو ہی مونیو نیو کلیئی پام بوڑ پام حسان بن ثابت چھو آمینے سامنے وانا رسول کریم صلی اللہ علیہ وسلم خود نوان نا چھلی دوان کہ یا رسول اللہ سہز آخ ابو نشپاہ منظف خود وان تو شطر آمی کیو تو شو حسان بن صاحب کی سنیز دین سر کن تو شو پانون الگ کی اگر تی بی کیا تن دین چھو دل کر جو تاس الگ کتاب اگر یہی دین ہے تو اس پہ عمل کرنا یہ نبی رحم تو یم شار فوج بخاری شریف و حدیث چھو گوا تلوٹ حبیب انتر پانون دست فات کروک دعا اللہم ایدہ بروح القدس خدایا پانون خاص مدد کراتا حضرت حسان بن صاحب یم ثور صحابہ یم صرف نعت پڑھنس پہ تھمت رسول کریم اخ گیو امو مز یہ حضرت عباس نبی رحمتن ہند پتر دویم گیو یہ حضرت حسان رضی اللہ تعالیٰ بی چار ہم ونان شورائے رسول اللہ شار پڑھنے ول نبی رحمتس خوش کرنے ول ٹھٹھ حبیبن کور ام دعا تو نعت شریف پڑھن کیا ونو سا اس بدت پھولان کن سنت یم پڑھانی تم کیا مگر تہ من کس کس ات تل زو مہربانی کر جلدی تہ من کس کس عربی عربی دان عربی دان ونو مان تلو تہ ون سا تہ من کس کس کوشر سبحان اللہ وہ پڑھوا تھی عربی یس من نعت کن انگریزیس من کشرس مجھا شرک پڑھو امو مطلب اس وشر پہ نعت پڑھن شرک امو مطلب اللہ تعالیٰ سے کوشری یوت کر تیل اللہ تعالیٰ نوز بلّہ خاکم بدان چین بد بختن ہند ذہن تیل اللہ تعالیٰ کشمیر کن یہ سوچ اس کت من پڑھو نعت یہ کر تو انگریزی سارن گھس خوش ہو دن اس انگریزی زانا تس پٹاس تلان انگریزیس من عربی من کر تو لفظ دپو ماشاء اللہ عربی زانا کشر پہ کرو کت بس سارے گزا موڈ پھینٹ یار امس تمہیں کی بےقوف ہو پن زبان زیادہ زیادہ ڈالپ کر اپنی زبان کو حیثیت دینی چاہیے
عزت دینی چاہیے، وقار دینا چاہیے۔ میرے آقا کی تو یہی شان ہے، کشمیری میں پڑھو تو تب بھی مزہ آئے گا، خوش لگے گا انہیں، عربی میں پڑھو۔ جب میرے آقا اونٹوں کی زبان سمجھتے تو ہماری کیوں نہیں سمجھتے؟ اونٹ ایسے شکایت کرن اسے لکھی دی صلی اللہ علیہ وسلم، پھر یہ جو ہے نا اونٹ نبی رحمت صلی اللہ علیہ وسلم صاحب سے کہ سو تھپ دیوان ژوپی دیوان نبی رحمت صلی اللہ علیہ وسلم نظر دیوان یل گو یہ صحابن ہند سنت۔ اگر تہ تہ صالح نیک آسو پتہ آسو گھر آسان کی گڑبڑ پتہ ازو تمس نیکس نش ون آپ پیرس نش ون پیرن من ساس بت گڑبڑ پیرو نصف پیرو کور ناو بدنام اہل سنت وال جماعت۔ مے گھس غلطی بہ ماچس کنس گھر کھان، میں نے اپنے آپ کو نہ بیچا ہے نہ کبھی بیچوں گا الحمدللہ، بس ونان خدایا حالانکہ بس ایلیجبل ونکس ایز پروفیسر ہیک بہ جاب کر حافظ قاری عالم فاضل مفتی ایم اے ایل ایل بی ان مسلم پرسنل لا آئی ڈی سی، یہ کورسز میں نے الحمدللہ اللہ کے فضل سے کیے۔ 22 سال تک میں اپنے گھر سے باہر رہا صرف پڑھنے کے لیے، مگر باخدا شس نے زاہی چھ میں فارم بھرمت بہ گھا نوکری کروں، وجہ کیا شاید اور میرے پاس کوئی انکم نہیں ہے، بس اہل و عیال کا کھانا ملتا ہے میرے، بس کیا تم دو پڑھنے سو پنن والد محترم خدا کرنے گری کے رحمت تہند اموات انسان تمہن سو گو خدا سو وات میں پھیس بھی لبا یم ساتھ میں پنن گھر پڑھنے دراس میانی ماج من دب نیر غوثل اعظم دستگیر پیٹ ماج پنن سوزا تم سندے وسیل سوز مک مت پترو ماج اک دو ودن من سے چلے جی خواتے تلم بو واپس دبنا ان چ خوشی ہے داس، اور الحمدللہ آج تک میرے ماں باپ نے مجھ سے کبھی بھی کسی چیز کو طلب نہیں کیا۔ تو ونن مطلب چھ اگر تو صالح پیر آس نیک آس یہ پہ گوس پاکن فرمو شریعت تو پابند آس ہے نا پتہ ازو تمس ونان اس گھر یہ پرابلم سہ آسو دوئی خر کر تم سن دوئی خر کت تم سن فوق کت ٹھیک صالحین نش بہن کت نیکن نش اڑو چھو اس بدنام کر اتھ سو روپیہ سو ونو بہ کیا ونان آز برو رات ہکن کر وچن ات پہ یم ایس ونان ہے یم سا گئی کیا وچو آستان پہ نچان بے شک مت وچمت آستان تم یل تم ورس چھنا لگا پتہ گورمنٹ تم کیا ونان گورمنٹ کنن تم جائے بس پرنا آسار شریف مکھان جمعہ مکھوم چھنا بیروس یہ شاہ ہمدان آسمان آستان بیچ موئی مبارک حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم اج کور میں اعلان کہاں سے لگ مول وول کوئی میلہ نہیں لگے پتہ ون اک دیش دیش مولوی دن ام سوب تھوڑا کیا بولو ہم نے شوب ووب نہیں مانے آج تک جب تک میں وہاں ہوں انشاءاللہ کوئی میلہ نہیں لگے گا ٹھیک ہے میں کور اعلان کچھ نہیں میلہ ہمارے حالانکہ سہ اوقاف سینٹر اوقافس کور میں تیت روب دہ میرے اگر مول یہ لوگ اوقاف اوقاف ہٹو اس سہ مول لگنے سب کیا اوقاف روپیے دہ ہے اوقاف تہ کتنے روپیے دہ ضرورت دن لگن محبوبہ مفتی تیلس ام بروٹ عمر عبداللہ لگان تیلس بیمن بڑے بڑے افسر یہ مولوی جمعہ دہ خطاب کر تقریر کر تہ پائی مے کیا وقت بورڈ تنخواہ تین 35,000 روپیے اور مے کور اخ معلوم اس اولیان خلاف 24 گھنٹہ واز پارا تمس 2,000 روپیے تنخواہ وقت بورڈ مطلب جنگ چھو نا اس رپین ہوں کہنا یہ ہے کہ ہمارے آستانے کس کے انڈر ہے تاکہ نچ کہاں تو اس کیا ہے کو کہ تچ کر کا نوز گلا گانگی اس کیا کرو بہ گوس اک دم یہ اک دینی کام بزرگن ہوں چھ طریق رودمت یم سات کا خاص کام بزرگن آسان اس تم اس گسا کس نیک صالح سنگس اتھ آستانس یل رود پیوان اس امام بخاری صاحب اس آستانس پہ اس دعا کرا پھٹا پھٹ اس رود پیوان امام شافی اس گسا امام اعظم صاحب نس آستانس حضرت امام بخاری کو بخاری شریف لکھنے رسول کریم ہندس آستانس پہ صلی اللہ علیہ وسلم مے تس اک دینی کام بہ نابکار گناہگار ضیاکار اولیاء کرام چھ فیوز و برکات تک وتھان بہ گوس اک دو بابا نش علیہ الرحمن نماز پر آستان شریف آستان چھنا بند گس راتس رکے اس کمرس من مگر خدا دین نجات کم نوجوان لڑکہ تو لڑکی آس تک راتس نچان ریکارڈن پہ ریکارڈ اللہ لیلان ریکارڈ شاہ رخ خان سلمان خان
بیٚیہِ نِوان کٹھ أڑۍ نِوان کیاہ تہٕ ہے کیو اَسہِ چھِ سُہ سَندر اَسہِ چھِ تھوٚمُت بابا ریشی صٲبُن کٹھ کیوٚز یِم کورِ ہسا چھِ نژناونہِ اگر بابا ریشی سُنٛد کٹھ آسہِ ہے تیٚلہِ ٲسۍ نہ اَمہِ کٹھ سۭتۍ تہِ بابا ریشی سُنٛد مِشن کوٚرمُت زِن یا ہوتا نا وہاں جا کر ناچنے سے بابا ریشی آپ کو زِن کیا کہتے ہیں خوش ہو جائے پٮ۪ٹھ تھایس مُفتی منظوٗر اتھ اصلا کوٚرُت یہِ چھِ ٲسی نہیں نہیں ایسا نہیں ہوگا ہم غلط نہ کبھی مانیں گے نہ ماننے دیں گے اعلیٰ حضرت امام احمد رضان کوٚر مولانا مودودی صٲب یوٗتاہ متاثر جماعت اسلامی بٲنی مولانا مودودی صٲب چھُ شخصیاتس پٮ۪ٹھ لیکھان احمد رضا خان بریلویَن چھُ میٲنِس دِلس منٛز احترام کہِ سُہ چھُ پننہِ وقتُک بوٚڑ بار عالم دیٖن مولانا اشرف علی تھانوی مُفسر قۄران دارالعلوم دیوبندُک ونان دپان مےٚ اوس شوق کُنہِ جایہِ اگر احمد رضاہس پٔتۍ کِنۍ مےٚ وقت مِلہِ ہے بہٕ پرٕ ہا تٔمِس پٔتۍ کِنۍ نِماز دوٚپُس کیازِ دوٚپُس سُہ اوس عاشقِ رسول علامہ اقبال علی علامہ فرماوان پننہِ وقتہٕ فرماوان احمد رضا بریلوی یُس ہیوٗ ذہیٖن تباہ عالمِ دیٖن وُچھ نہٕ مےٚ کٕہٕنۍ کیازِ کہِ سُہ درٛاو نہٕ رِٹٲرٕن رِوٲرٕس درٛاو نہٕ زٕہٕنۍ پننہِ کتھِ پٮ۪ٹھ روٗد ہمیشہ مضبوٗط تہٕ محبوٗب پرماوان مگر أمِس اندر اوس شِدت اعلیٰ حضرتس اندر کیاہ اوس ؤنِو سا شِدت گوٚژھا مولویس آسُن کِنہٕ مولوی تہِ گوٚژھ نژنہٕ والٮ۪ن سۭتۍ نژُن مولوی مےٚ کوٚر اکھ اہلِ سنت وال جماعتس منٛز پنُن اکھ ماحول مےٚ اگر کانٛہہ ونان چھُ ژےٚ حظ چھُ نِکاح پرناوٕنۍ بہٕ چھُس ونان مسجد منٛز پرُن اگر چھُ منظوٗر بہٕ یِم چھُنہٕ تہِ جاو مےٚ چھُ چون ہدیہ تہِ ضروٗرت اگر ژٕ مسجد منٛز نِکاح پرناو سُہ چھُ وَنان ہے یہِ چھُ اَسہِ ہُم پَران ہے اَسہِ گوٚو ہُم ہُم أسۍ چھِ اہلِ سنت آ ہمیں یہِ ڈیولپ کرنایہِ ہمیں یہِ طریٖقہٕ کرنا وَن ہاک مےٚ تہِ آیاو آیہِ یِتھ پٲٹھۍ خۄش بہٕ تہِ گوس پانٛژھ شیٚیہِ لَٹہِ نِکاح پرناونہِ مہرازس چھُ یُن رٲژ سٕنٛز اَکہِ بَجہِ مولوی چھُ واتان دِگرسٕے مولوی صٲب چھُ کران اورٕ یورٕ ہے کَتہِ یہِ کیاہ حظ ہے کَتہِ مولوی چھا یوٗتاہ آسان ہا اِس کا لمحہ قیٖمتی ہے واریاہن جاین گوٚژھ بہٕ نِکاح پَتہٕ اگر مولوی وَنہِ ہیٚو بایا ہے ییٚتہِ چھِ میانٮ۪ن یہِ آواز یِوان خاتوٗنن ہٕنٛز آوازا چھِ یِوان یِمن چھِ گیٚوان یِمن چھِ نژان یِمن چھِ ڈانٕس کران مےٚ حظ چھُنہٕ ییٚتہِ برداشت گژھان کِہینۍ آہے مولوی صٲب وۄنۍ کیاہ کرو یہِ چھِ مجبوٗری تُہۍ نژنٲیِو پَنٕنہِ کورِ ماجہِ بیٚنہِ تۄہہِ چھو مجبوٗری مولوی گژھیو تۄہہِ انڈر روزُن ہم تو وہ مولوی نہیں آپ اہلِ سنت کے ٹریک پہ آئیں گے تو ہم آپ کے نہیں آئیں گے تو ہمیں آپ کی ضروٗرت ہی نہیں وَنُن مطلب چھُ یہِ کہِ میانیو بُزرگو دوستو نعت شریٖف پَرُن اولیاءِ کِرامن نِش گژھُن بُزرگانِ دیٖنن نِش گژھُن یہِ تو سنت ہے یا بِدت ہے اس لیے بہٕ کرٕ تۄہہِ گُزٲرِش نعت شریٖف پٔرِو حضرت حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ پوٚر نعت شریٖف وٕچھا نعت شریٖف پَرُن بِدت صحابہ کِرام چھِ اَکہِ دۄہ بِہِتھ پانہٕ ؤنۍ چھِ کَتھ کران کَتھ چھِ کران نبیَن ہٕنٛز کٕہٕنۍ نبی کِتھ پٲٹھۍ آیہِ کُس نبی کیاہ اوس ہُہ یہِ وغیرہ یِم چھِ کران ذِکر حضرت رسول رحمت صلی اللہ علیہ وسلم آو یِمن صحابن نِش صحابو کیاہ چھُ کران یا صلی اللہ علیہ وسلم اَسہِ پٔتمٮ۪ن پیغم بنانہِ حِسابن اوس ذِکر کران نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرمو انا حبیب اللہ والا فخر اے میانیو صحابو بہٕ چھُس خۄداے سُنٛد ٹوٹھ محبوٗب مگر فخر چھُس نہٕ کران محبوٗب گوٚو سُہ ییٚمۍ سٕنٛز کتھ ماننہِ یی رد یی نہٕ کرنہٕ اتھ پرنس کیاہ چھُ ونان یِم ٲسۍ تعٲریٖف یہِ پیغمبر کران مگر ییٚمہِ ساتہٕ تُہۍ مولوٗد چھُو پران مولوٗدس منٛز ما چھُو تُہۍ پران تُہۍ چھُو نہ مولوٗدس منٛز چھُو تُہۍ بدرتی ونان شاید تُہۍ کیاہ پران تہٕ تیٚلہِ کِتھ پٲٹھۍ کرِ کانٛہہ کشمیٖرُک مولوی تقریٖر وٕچھو گرن منٛز کیاہ چھُ ناٹہٕ کیاہ چھُ تھاینہٕ کیلہٕ کیاہ چھُ پرٲکِن سندر کیاہ چھُ پرٲکِن پھل کیاہ چھُ اَصلی چھِنہٕ تِمن مولوٗدُک ژارن کینٛہہ تِم چھِنہ کیلہٕ ویلہٕ وٕچھان بیٚیہِ یِم سنٛگتر ونٛگتر بادم وادم دَپان اَسہِ کُس ترٛٹھ پیٚیہِ اَسہِ کوٚر نہٕ کِہیٖنۍ کران کیاہ چھُ مولوٗدس منٛز دَپان مولوٗدس منٛز چھِ پران اکھ رسولی کریٖمن ہُنٛد میٖلاد کر زاو نبی کر آو نبی کِتھ پٲٹھۍ آو کیاہ اوس کران کیاہ اوس ونان وغیرہ اتھ چھِ ونان مولوٗد النبی صلی اللہ علیہ وسلم آز تہِ چھُ اہلُ سُنہ وَل جماعت وٲلۍ مکت المکرمہ تہٕ مدیٖنت المنوراہس منٛز یہِ محفِل جٲری تہٕ سٲری تہٕ یہِ کیاہ وجہ چھُ
اہل سنت والے یہ کر پہ ہچو تھی دوک تمی دو یم دو صحابہ کرام پان ون بیت گفتگو اس کران ذکر انبیاء پتہ ون مین حبیبن صلی اللہ علیہ وسلم فرمون ذکر الانبیاء عبادت پتہ فرمون ذکر الصالحین عبادت نبیوں ہن تو صالحین ہن ذکر کرن چ عبادت اگر اس بیٹھ کن جائے محفل کر کن جائے ناز شریف پور کن جائے باقی چیز کر اشا اہل سنت وال جماعت کن کی لیکن الٹا چور یہ تو یار آج ساری گمت دم پھٹ اہل سنت وال جماعت دبا ہو پرو نعت بدتی کم نعت پرن والن ونان بدتی مولود پرن والن ونان بدتی نبی کریم صلی اللہ علیہ وسلم سو ون والن ونان بدتی ٹھیک ہے اللہ تبارک و تعالی سنس فرمانس پہ رج روزت یم حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم ہند خاطر پن رشت ٹٹن کم کرن کہ کیا چھ ونان بد مذہبن سیت کرن تعلق ختم تمنے ونان بدتی صحابہ کرامو چوٹا رشتہ کن کہین یہ کیا یا نہیں تو صراط مستقیم مین ٹھ حبیبن فرمو ہاضا صراط مستقیم ات فرمو پت رسول کریم صلی اللہ علیہ وسلم بیس حدیثس من یہ سو تقریر اس اتنے پہ شاٹ کٹس من اچھ بلبلیا بادشاہ پرانو بنوت اک دربار سے نیران بت بیاہ اصلی وسن اکی لس اتھے پہ ام خاطر ضروری لازمی کہ آپ خود پڑھے پان کرو ات کن توجہ یتس کالس نم پان توجہ کرو کی تیتس کالس روزیو خدا بچائن گمراہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم آو عرض کرنے یا رسول اللہ یہ ستت پھرکہ گسن اس کے نہیں سوچو نبی رحمت فرمو کہ تھی روزیو تمین یہ مینس طریقس پہ آسن بی مین صحابن ہندس طریقس گھو موئے مبارک دیدار کرنے تو برکت حاصل کرنے صحابن ہندس طریقس پہ صحابن برخ لگان نبی رحمتن ہند موئے رٹنے خاطر کہ سانے گھر گھس موئے رسول رحمت ہو صحاب دستہ شریف من تھا موئے مبارک صحاب تریش من ترا موئے مبارک پتہ چانوان باقی اگر درگاہ گئی موئے رسول اللہ وچنے اس گئی بتی ات ون نوز بلا یہ مسوال تھومت ہمو تم گئی اہل سنت شرمانی چاہیے تو میری طرف سے آپ کو یہ گزارش ہے کہ جناب علی اگر تھی اہل سنت وال جماعت اہل اعتقاد چھو پنس اعتقادس من تھو شک شبہ من کرو باقی کان دلیل آس ضرورت کوئی قسم کان عقید آس وہ بیان کرنا ہمارا کام ہے ہم کریں گے اولیاء کرام قریب گھنس سک مچھ کان مسئلہ گھن حل ہوتا ہے گھن مگر خدا تھو صحت مے باسان ازک اعتقاد نا مے ایتیا ٹھٹ کی ایتیا لگ بھگ ترہ وری پتھ اعتقاد ترہ وری بروٹ اعتقاد تم بچار کیا مران مگر اعتقاد ترا مجھ بوزمت اکہ دہ آئے اکس بچارس پانچ شی دیش دیش کر آج ما ہک بہ نن ونت نبرم ماحول تک اعتقادس آئے پانچ شی ڈشم ڈشم کر ژورا پران درود حضور اس ون حضرت شرک کی نمان میرے بھائیو اہل سنت وال جماعت ہک مرت اہل جماعت وول ہک بزت اہل سنت وال جماعت والے سے اگر خاش کرت مگر وہ اپنا عقیدہ نہیں چھوڑ سکتا ہے کیونکہ اس کی جمع پونجی کیا ہے ایم سن جمع کیا ہے مرن کات پہ بھی آپ کس پہ بہت ونان اولیاء کرام قریب گھن مس کی گھن تھی ونو اہن گھان مسئلہ شل یہ کم ہوں تھی ورنو حضرت رسول کریم ہے تھی کم چھو دبو اہل سنت ہے کتیں تل آمت دن نبی رام تو فرمو نم نمت قتل کرن وول گو اولیاء نزدی خدا کور نم پھرت نم نم قرآن کو فرمو اللہ تعالیٰ دمان بڑ آئی اوس بہت اصحاب کافن ہند ہون مفسرین چھ فرمان دپان ہون یم جانور وانور اس نم جنتس نی یم بنان کن تو ترابا اک پٹ کافر ونن یل یم وچھن یم جانور بنائے مز ست مز
کافر ونن ویقول الکافر یا لیتنی کنت ترابا کافر ونن کاش امن جانورن ہند پٹ آسو اس تی اس بنو آج میچ نو روزے حسابی نو روزے عذابی سمجھا دو مگر اصحاب کافن ہوں جس ہون چھو یہ ہون ای انسان شکل بنے جنت سنی ہے کیا جی یہ وجہ کیا چھو یہ ہون گئے دمان این کر وفاداری اولیاء اللہ سے کمن سے اولیاء اللہ تو شو اولیاء کرام سے وفاداری کران کی من دون اللہ نا لفظ تو یا اولیاء اللہ سے چھو وفاداری کران کی من دون اللہ سے اولیاء اللہ پگہ یو کہیں یہ تت من دون اللہ انداد اے خدا اس خلاف یم کھڑا کر تم گئی بت تم گئی عیسائی یمو عیسائیو عیسی علیہ السلام پتل بنو تم گئی یہود یمو یہودو عزیر علیہ السلام کن خدا سن نچو ہم تو نہیں کہہ رہے ہم کہہ رہے اولیاء اللہ اولیاء ہن ذکر مس پران اس میں تیل کیا وجہ تو شو گزان یار ڈاون ڈور سوری سبق یاد کرے چھو تی فیل کا سر وقت دے تو آپ ذہن ایسا بناو کہ کبھی آپ فیل نہ اللہ تعالیٰ کرا پنن اولیاء تعریف ربی کریم ونا مین اولیاء شو مور من اہم ذریعہ شو فائد اور یہ تی روزن پڑی پڑی علامہ حضرت صاحب تقریر کرا ہو ہت تو کیوں گسن دستگیر صاحب کرنی حالانکہ دستگیر صاحب نہیں کیا چھو وہاں اولیاء کرام کی جگہ اس کیا چھ ونان بک اہلی تہ بک اہلی بوزمت کن جائے یہ بک اہلی سن پرن بزرگ آستان ونان بک اہلی کیا ون حالانکہ قرآن فل بک تل مبارکہ کت ون فل بک تل مبارکہ سور تہ ونو تہ پتہ کرو تھی پانے اگر صحیح باقی مکمل آسو کرن سٹیڈی فل بک سوری قصص ات من حضرت موسیٰ علیہ السلام پکان بیس خاندار سیری ہند سردی ہند موسم خاندار لج خطرناک تیر ام ون تمس ٹھہر ہت وچ مے کلی مز نار نیرا بانے نار پیو تا تم سی کر وشن یل آت ووت ان کلی مز درو انی ان اللہ وانا ربکم فعبدو ای موسیٰ بچس چون خدا مین عبادت کر حضرت موسیٰ علیہ السلام تر اتی سی تو اللہ تعالیٰ نے فرمانا فل بکات المبارکت من الشجرت انگیا موسا انی آن اللہ تت بکہ مبارک منز آئے اتت آواز انی آن اللہ گویا کہ یہ تت اللہ تعالیٰ سن نسبت کان چیز آئے سو چھو بکات المبارکہ کیا چھو بکات المبارکہ مگر کل چھو اولیاء کرام خود کھچے چھنا کل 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 منز رائے آواز کل بنیا بکہ مبارکہ تم زیو پی تین پتھر یم بد وقت ونان گوش پاکن کیا کر شاہ ہمدانی کیا بنو شیخ العالمین کیا بنو مخدوم صوب نے کیا کرنے شو گھا بایا پھر بکت المبارکہ خدا سن تم بکی من پہ اللہ تعالیٰ پن رحمت نازل کر تو اولیاء کرام تو اس اہل سنہ وال جماعت والی اس عقید تھوان چاہے درودس متعلق حیات النبی صلی اللہ علیہ وسلم متعلق وسیلس متعلق نعت شریفس متعلق ذکرس متعلق عبادتس متعلق ریاضتس متعلق حجس متعلق روزن متعلق نمازن متعلق اہل السنہ والجماعت چھ برابر تک پہ یوت تام تھی پہ برقرار الحمد للہ بیس یہ مزاح کر اوتر بہ وچان اخ مولوی دپان ہے افسوس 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 گھن تم سندس گرس اس کیا ہے کتوں پہ افسوس دپان ہے وہ لگی مولوی تہر کی دلیل دن اہن دلیل چھ ضرورت نہ ون نہ ول ٹھیک ٹھیک کم ٹھیک فرض بنا ٹھیک ون مولوی یہ جائز کن نہ جائز مولوی اگر ون جائز مولوی پہ ونس کت پہ اگر تم ون اس پہ تھی اس پہ ونس دلیل ات کیا ون گو افسوس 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 وجہ چھ یہ کہ یہ گیا سوری ٹھیک مگر یہ تہر اس کڑن تمو اگر تمو آسے نا کڑم تیل گئے یہ ٹھیک یہ تمو کڑ یہ گڑ اہل سنت والے تمو ون وہ نو نو چیز اس نش سوری پرونے چھنا وہ نئیس من تہر کہین نئیس من فاتح کہین نئیس من دائی کر کہین نئیس من پھوک دین کہین نئیس من تعیل دین کہین
وہ چھ تم ودا لوک کت سچ تم چھ پرانی سچ نئی سچ نئی سچ وہ کہ کہ گسا یمن اللہ تعالی لکھمت آ تم سے گسن در پتہ تہ خاک بسا تم گسن نئی سچ دین چھ تنے آمو آج گئی ساڑھے پندہ شت ساڑھے سدہ شت وری دون پندہ شت وری تو اس کے اوپر آپ رہو یہ پرانا ہے یہ نیا جو ہے اب اس کے اندر لوگ آئیں گے جو اس کو اندر حوصلہ پیدا کریں گے یم ات تر و تازگی کرن تمن چھ ونا مجدد کیا چھ ونا اتھے پٹھ ونک اعلی حضرت امام احمد رضا فاضل بریلوی اس مجدد دینو ملا دینو ملتک مجدد اعلی حضرت ونن چھ بھی میرے بزرگو دوستو ات سے تھوڑی دن واپس توجہ تھوڑی پنہ سا سرسی اس معاملہ سے ییم سات تھی ات پہ قائم تو دائم روزو ان شاء اللہ عز و جل کامیابی تو کامرانی کمس ان خاطر ضروری مین اف ریکویسٹ تھی سو ریکویسٹ یہ کہ اولین فرصت من پریو قرآن شریف پان بی پرنیو پن بچ یم سات قرآن پڑھن پتہ یم سات مولوی صاحب ون یت سورس من ہو گھس خوش دپا ماشاء اللہ پتہ اگر یہ گھر گھست لوگ امس ات یم نو قرآن پورمت سہ گھر گھت مسرا قرآن پتہ ونان ہو تہ مولوی کور رات بیان مگر قرآن مز تر نا پورت نیری نیریا اس لیے قرآن پڑھو اس پہ عمل کرو بی روزو پن بزرگن سیت الحمد للہ اہل السنہ والجماعت قائم تو دائم ات پہ اللہ تبارک و تعالی دین بوزت عمل کرنے توفیق صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم.